کیچ ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ، کیسکو ءِ زوراکی، وولٹیج ءِ کمی ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، کیسکو ءِ ردیں رویہ ءِ سبب ءَ کیچ ءَ لوڈ شیڈنگ گیش انت، بیپاری مردم جنجالانی آماچ انت۔ خضدار پریس کلب ءِ صدر مولانا صدیق مینگل ءِ سرا کوش ءِ ارش ءُ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ احوالکاراں پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ، اگاں ارش کنوک دزگیر نہ بوتاں ہم گیش زہرشانی کنیں۔ میرپور خاص ءَ احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ ہلاپ ءَ پریس کلب ءِ دیما احوالکارانی زہرشانی درشان کتگ ءُ روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں ملک ءَ احوالکارانی واستہ جنجال گیش کنگ بوتگ انت۔ ما داں کدی احوالکارانی جنازہ ءَ چست کنیں؟ گورنمنٹ بوائز ڈگری کالج خضدار ءِ نودربراں خضدار پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ چہ ایشی ءَ پد نودربراں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، ڈائریکٹر کالج ءِ نیمگ ءَ گیشیں فیس گرگ ءِ نوٹیفکیشن دیم دئیگ بوتگ۔ اے گریبیں نودربراں مزنیں زوراکی یے، چہ ایشی ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ ءِ اثرمند بوگ ءِ ترس انت۔ کوئٹہ ءَ جشن آزادی ءِ درگت ءَ بلوچستان اسمبلی ءَ 14 اگست یوم آزادی ءِ مراگش برجم دارگ بوتگ۔ اے مراگش ءِ ہاسیں مہمان اسپیکر بلوچستان اسمبلی میر جان محمد خان جمالی بوتگ۔ تقریب ءَ 14 اگست ءِ درگت ءَ پاکستان ءِ بیرک ہم برز کنگ بوتگ۔ تربت ءَ پاکستان پیپلز پارٹی کیچ ءِ راہشون ءُ ڈسٹرکٹ کونسل کیچ ءِ چیئرمین میر عثمان بلوچ ءِ سروکی ءَ آئی ءِ لوگ ءَ چہ یک گاڑیانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ایئرپورٹ روڈ ءَ فلیگ مارچ کنان ءَ تعلیمی چوک ءَ سر بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا گوادر ءَ جشن آزادی روچ گوں جوانیں وڑے ءَ دارگ بوتگ۔ پاکستان آرمی ءِ نیمگ ءَ کوہ باتیل ءِ سرا بیرک برز کنگ ءِ مراگش برجم دارگ بوتگ۔ پاکستان میری ٹائم سیکورٹی ایجنسی ءُ پاکستان نیوی ءِ نیمگ ءَ گوادر ءِ زر یدارانی روانکے کشگ بوتگ۔ افغانستان ءِ صوبہ خوست ءَ تراکے بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا تراک ءَ سئے مردم بیران ءُ ہپت ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی اسپتال ءَ سر کنگ بوگ ءَ انت۔ تراک خوست شہر ءِ یک ہوٹلے ءَ بوتگ۔